السلام علیکم جی، میں ہاں تہاݙا مہدی حسن تے تساں میرا یوٹیوب چینل ݙیہدے پئے وے شہزادہ بلوچ 12۔ تاں اڄ کافی عرصے توں بعد میں تہاݙی خدمت وچ حاضر تھیاں، کیونکہ جیڑھا نا تھوڑی مصروفیات دی وجہ توں اڄ ٹائم نہیں مل سڳا۔ تے اس واسطے میں آکھیا جیڑھا نا تھوڑی کیویں شارٹ شارٹ دوست احباباں نال، ویوراں نال، اپݨا نال نا تھوڑے کیویں جیڑھا نا سلام دعا کر گھنوں، کیونکہ ساݙے کول اتھاں موسم وی ٻہوں پیارا بݨا کھڑوتا ہئی، جیندی وجہ توں میں اپݨے دوستاں نال جیڑھا نا میں آکھیا چلو سوہݨا سوہݨا موسم ہے، سوہݨے سوہݨے دوستاں نال جیڑھا نا حال احوال ہی ونڈ گھنوں۔ تے پہلے تساں تھوڑا ہک شارٹ جیڑھا ہے نا آسمان دا جیڑھا ہے نا ویو چیک کرو چا، وت تہاݙے نال ڳالھ کرینے۔ ماشاءاللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ بدلاں دے نال نال تساں ݙیکھسو کہ جیڑھا ہے درختاں دے وی خوبصورتی چیک کر گھنسو، کتنی کہ ماشاءاللہ خوبصورتی آندی پئی ہے، کیونکہ رات ساݙے کول بارش تھئی ہے۔ اے بدل دے حال ہن ماشاءاللہ۔ تاں جیڑھی بارش تھئی ہے، بارش دے نال بدل وی خوبصورت تھی ڳئے، نال جیڑھا ہے نا درخت وی بہت بہترین تھی ڳئے، جیں کوں آہدن بے دھاں گھدا نے۔ ݙیہدے پئے وے، اے ماشاءاللہ اتنی ہی خوبصورتی ہو ڳئی ہے۔ خوبصورتی ماشاءاللہ جیویں جیویں بارش آندی رہی ہے، نال نال جیڑھا ہے نا خوبصورتی وی اپݨا درختاں دی وی خوبصورتی تھیندی رہی تے ماشاءاللہ ماحول وی بہترین تھی ڳئے۔ نال جیڑھا ہے نا کݨکاں وی ماشاءاللہ ہݨ پک ڳئیاں۔ ویسے ہݨ بارش ایݙی کوئی ضرورت تاں نہیں، لیکن اے اللہ دے کم ہن، اللہ دے کماں چ بندہ کے کر سڳدا؟ کجھ وی نہیں کر سڳدا۔ خیر، موسم دے بارے کوئی ݙسا، کیویں حال ہے؟ ماشاءاللہ بڑا پیارا موسم ہے۔ اچھا۔ پہلے گرمی ہوئی، ہݨ ماشاءاللہ ٹھڈا موسم تھی ڳئے۔ اچھا۔ اللہ پاک کرم کیتے تے ماشاءاللہ کݨکاں شݨکاں وی پک رہین تے ماشاءاللہ موسم بہتر تھی ڳئے۔ صحیح۔ نال نال ڳالھ کریندے کریندے طاہر تھوڑا تھوڑا ہلدا وی ہے، تساں چیک کریسو۔ ایویں ڳالھ ہے طاہر؟ ویلکم جی۔ ہاں، اوکے۔ اے ساݙے نال ودا ہے۔ سردار سݨا۔ خیر اللہ ماں۔ کیویں حال چال ہے؟ ٹھیک ہے، اللہ دا شکر ہے، الحمدللہ۔ صحت طبیعت دا سݨا۔ خیر مہر ہے، توں حال ہے؟ اڄ تاں موسم انجوائے کریندا ودا سردار ہوئی۔ جی آکھاں، مزے چیندے ودے مزے۔ اڄ تاں ماحول شاحول وی بڑا زبردست جیہاں بݨا ودا ہے۔ جی ہاں۔ ہیں؟ جی ہاں۔ کوئی چس ہے کہ کونا؟ ہاں ہاں، مزے آندے پن مزے۔ ہیں؟ مزے آندے پن مزے۔ دوستو ݙیکھو نا، کتنی سبزہ سبزہ لڳدا پئے، ماشاءاللہ، ماشاءاللہ۔ ݙیکھ اوئے، کیویں پیارا لڳدا پئے۔ بہت زبردست ہے گا۔ ماشاءاللہ، زبردست لڳدا پئے، ماشاءاللہ۔ لالا، موسم دی مزہ کیتی کھڑوتا ہے۔ میں تے سݨیا رجو دا کوئی کش ہوندا نکاح شکاح ہے۔ ہے کہ نہیں؟ دوستو، اے آندے پئے ہاسے تے جیڑھا ہے، چلو سلام دعا تہاݙی کروا گھناں، ہے نا جی؟ تاں ملدے ہیں انشاءاللہ نیکسٹ ولاگ دے وچ۔ اپݨا ڈھیر سارا خیال، اللہ حافظ۔